يقين ڪري جيترو ٽرمپ سخي ٿيو آ جو مان ٻڌايان جو هيٺ منهنجو ڪنهن مٿي نه پيو ڪري. مون کي چيو پهريون ڀيرو معنيٰ تون مون کي شڪي ڪا ڳالهه ۾ کوٽايو آ، وڏو تون سياڻو ماڻهو آن. ايڏو شڪي ڪيو مان آيو تاريخ ۾ پهريون ڀيرو الله تو حياتي ڏي ته تاريخ ۾ پهريون ڀيرو آمريڪا جي ٻن صدرن جو مان پاڻ ويهي فيصلو ڪيو آ. اڳ ۾ مان ائين نه ڪيو هو. مان به ته تڏهن توکي گهرايو نه ته وڏا وڏا تون فيصلا ٿو ڪرين پوزٽ خان. نه نه تنهنجي لاء عزت آ مان يقين ڪر مان تان جا ڊراما ڏسندو هوس ۽ هڪ آ سو ته معاف ڪجانء مان تان جي هٿ رکيو مان خيال هيڏي هو ته مان معنيٰ اهو آ ته مان هميشه ائين فيصلا ڪيا آهن هر هڪ عزت ڪندو آ ۽ مان معنيٰ تڏهن هر ڪو گهرائيندو آ. اسان به توکي سمجهيو آهي ته تون درياهه وهائيندو آهين، فيصلن جا درياهه. تڏهن سوچيوسين ته اهڙي زوزٽ خان وٽ وڃون، جيڪو اسان کي زوزٽ ڪري فيصلو ڪري ٻڌائي. ٻيو پوء توکي معنيٰ ڪاٿي اهو ڪنهن معنيٰ صلاح خير ڏني ماڏي اچڻ جي؟ بابا اهو ڪونهي اهو جيڪو اڄڪلهه هلئي ٿو ڊرامي ۾ ڀلي. ها ها. ها هيڏي مون سان ڳالهاء مان بيٺو آهيان. اڇا تان ڳالهه ڪئي معاف ڪجو مان هيڏي خيال هو. اهو مون کي ٻڌائي پيو ته اسان جي علائقي ۾ هڪڙو وڏيرو آ بوزٽ خان. ها ها. ان زوزٽ خان اهڙا اهڙا فيصلا ڪيا آهن جو وهه واهه ٿي. مون چيو هاڻي ايڏو ڀلو جو فيصلا او با هيڏي مان ڳالهايان مان ٿو. ها سائين ها معاف ڪجانء مان هيڏي منهن ٿو وڃي پيو تان سرخي ناڻي آيا آهيو نه. هونء ته ماشاءالله ڪيڏا ڀلا آهيو پر ايڏا ٺرڪي به نه ٿيو جو رڳي ماين کي ويهي ڏسو مرد سٺا. نه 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 آهيو تان به ماين جهڙا مرد. اهو اخلاق اٿسين ها. هاڻي اتي ئي تو تي شڪ ٿو ڪري. نه نه ها ڏس. شڪ نه ڪر ائين شڪ ڪندي هڪ چڪر ٻه چڪر پوء توکان نيڪو ٽيڙا وري مان سان ڪندي. مثال جي ڳالهه. نه هي جيڪو پٽڪو ٻڌو اٿئي ان جو مقصد سمجهين ٿو؟ ها مان سمجهيو آ. ان پٽڪي جي پنهنجي عزت هوندي آ. ها. ان کي برقرار رک هيڏي مردن سان ڳالهاء مرد هين. پوء مائي ڇو وٺي آوان؟ مائي وٺي آوان ته فيصلو آ نه. پوء فيصلو تو سان به ڳالهائيندو هن سان به ته ڳالهائيندو نه چريو آن نه. مايون حساس هونديون آهن ماين کي ٿورو وڌيڪ تسلي ڏيڻي پوندي آ ناهي ته وري اهي ڏک ڪنديون آهن. نه مان جيسين بيان ٿو ڏيان ته مون ڏي ڏس. بيان هوڏانهن ٿئي ته پوء هوڏي ڏس نه. هل ٺيڪ آ. ڳالهه ٻڌ بيستا وڏيرا ڳالهه ٻڌ توکي مان گهرايو آ. جي اهو ڪيان. مان گهرايو ته مايو توکي خبر آ فضيلت بيگم جي ته پٽڪي لائيندي دير ئي نه ڪندي آ. بلڪل ها ها. جڏهن شادي ٿيل هئس پهريون پهريون شادي ٿيل هئس پٽ به هيس پوء ماکي چڪر ۾ ڇو آندئين ماسان شادي ڇو ڪيئين فيصلو ڏي ماکي. اڇا اهو مطلب توهان فيصلو کڻي آيا آهيو مان وٽ. ها نه. باقي توکان سڱ وٺڻ آئي آهيان مڙس پرڻائيندم. هاڻ هڪڙي ڳالهه ٻڌ نه ڀلا سڱ پرڻائڻ جي لاء تون ايندين مان توکي منع ڪندس. تون اچ ته سهي تون فيصلو لاء اچ سڱ لاء اچ تون مان توکي ڏيندس نه. پهرين هي ته فيصلو پورو ڪر سڱ پوء ڏجانء. ها نه ها. توکي نه جي عادت آ اسان ڪڏهن نه نه ڪئي آ. ها اهي توهان جا اهي ٿورا آهن تڏهن توهان جي پاڙي ۾ ڪو ڇڙو ئي ڪونه ٿو رهي. رڳي سنگهرا آهن اهي سڀ توهان وٽان پرڻيا آهن جا. تون پرڻيل آهين نه. مان پرڻيل آهيان هيء منهنجي گهر واري آ توڏي دانهن کڻي آئي آ. اڇا هاڻي مسئلو ڇا معنيٰ تون ٻي شادي ڪيل هئين پوء وري هن سان شادي ڪئي. پهرين منهنجي ٿيل هئي. اڇا. ٻي شادي مون هن سان ڪئي آ عشق ۾. نه ائين نه ڪر نه جڏهن تنهنجي هڪڙي شادي ٿيل هئي ته پوء ٻي شادي هن سان ڇو ڪيئي. هن جي شادي ٿيل هئي. اڇا هن جي شادي ٿيل هئي معنيٰ. هن ٻڌڻ واري آئسي ڪم ڪونه ٿي ڪري يا. نه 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 اصل ۾ ڌيان هيڏي هو مطلب ها. ها منهنجي شادي پهرين ٿيل هئي. ٿيل هئي. پر مون سوچيو ته سدائين ماڻهو دال کائي سدائين ڪڏهن مرغي به کائي. انهيء جي ڪري مون چيو وري ٻي شادي ڪيان. مائي اها سهڻي نه هئي ڇا تو؟ اها هن کان وڌيڪ سهڻي آ. پوء مون کي نه ڏيکاري اڃا تائين؟ توکي ڇو ڏيکاريان؟ اچ وڃ هجي ته مان ڏيکاريانء. توهان جا ٻار مان ڏسان، منهنجا ٻار توهان ڏسو. ها نه مان معتبر آهيان نه، وڏيرا ته هر ڪنهن جي گهر ۾ يل هوندا آهن نه ايندا نه ويندا آهن. سائين اهو دور کائي ۽ هاڻي سڀئي هڪ ٻئي جي گهر ۾ يل يل. ڇو دوکو مليو ئي ڇا ڪنهن وڏيري کان؟ دوکو ته هن کي مليو آ تڏهن دانهن کڻي آئي اٿئي. ها. هي ڳالهه ٿي ڪيائين ته شادي شده نڪتو آ، اڳ ۾ پٽ اٿس هڪڙو جوان تو جيڏو، ڏٻر ڏاند، وڏيرا منهنجو فيصلو ڪر، نه ته ڪنديمانء هتي بيستو. نه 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 هاڻي هڪڙي ڳالهه ٻڌان ٿو، مان پهريون مان شعر پڙهندس، پوء مان فتويٰ ڏيندس، پر هڪڙيون باقاعدو ڳالهيون مان توهان جون بعد ۾ به ٻڌندس. هڪڙو منهنجو شعر وڏو مشهور ٿيو آ، ڪلام آ. ته ٻٽالون کائي کائي يار اسان مرغي پچائي آ ٻٽالون کائي کائي يار اسان اڄ ٻانگو چاڙهيو آ. کائيندي ٻوٽي. هي صفا شير مون تي ٺهڪي ٿو. مان به دال کائي کائي وڃي مرغيء تي موس نه. اڄ معنيٰ ڄنگهه کي چڪو هڻندين. مرغي ڄنگهه کائيندو اڄ. اڄ نه اڄ نه پوء. سدائين پئي کائبي نه. ها تنهنجي لاء مان رکي ٿو ڇڏيان جنهن مهل دل وڻئي تون اچي. تون ڇٽين تون هجين نه هجين مان تنهنجي گهر اچي کائي ويندس بس تون رڳي گهر واري کي چئي ڇڏجانء ته موالي اچي جواب نه ڏجانء. پوء جڏهن گهر واري کي تڏهن جڏهن سڱ ڏيو ته سائين هن جي شادي مان ڪئي ڪاٿي آ. اڙي اڃا تون ڇڙو آهين. ها ڏني ڪاٿي اٿو. هي قد هي پٽڪا پوء به ڇڙو آهين پوء لعنت ٿئي استاد اسان هرو ڀرو تو جهڙي بي غيرت وٽ پهتا. هڪ جهڙا آهيون ڀائر آهيون پاڻ ۾ ڪا ڳالهه ئي ڪونهي هاڻي ڳالهه اها آهي مان شعر پڙهيو نه. شعر پڙهيو نه ته ڪلام ماکي به ايندا آهن. ٻلي کير وڃائي وئي ٻلي کير وڃائي وئي. ٻلي نه وڃائي وئي ٻلو وڃائي ويو. ها. ٻلو آ سئو سڌو نه کير وڃائي ويو. ٻلو چار پيرو هوندو آ مان ماڻهو آن ٻه پيرو آن. ها. جي ٻه پيري کي ٻلو ٿا چئو. ڳالهه ٻڌو ڳالهه ٻڌو اسان لاء فيصلا آيو ٿي ٿورا سخت شعر به ٻڌايومانء. ها. جڏهن اها تنهنجي شادي هڪ ٿيل هئي. جي جي. پوء هن جي جو اچي ڇو ديڳڙو ملي اچي ڪري پاڻ کي. ڏس نه مسلمان هون چون ٿا چار شاديون جائز آهن مرد ڪري سگهي ٿو. پوء مرد ڪري سگهي ٿو تون ڪهڙي قسم جو مرد آن هڪڙي مائي اڳ ۾ وتي آسي ڳلين ۾ گهمندي ٽڪر لاء پريشان. بابا هڪڙي ڳالهه ٻڌ مهانگائي ڪيڏي آ. بلڪل مهانگائي آهي. آهي نه هاڻي ڏس اٽو کڻي ماڻهو ٿي ويو آ. اٽو گهٽ ۾ گهٽ 170 روپيا ڪلو آ. هاڻ 170 روپيا ڪلو تون 600 روپيا جو ڪمائيندين هن زال کي پاليندين ان کي پاليندين پاڻ کي پاليندين سڀاڻي جو اڇي ڏڻ ۾ منهن ته پوء ته ماڻهو تو چوندئي نه. اڙي بابا روزي رازق جي هٿ ۾ آ. روزي اهو ڏئي پيو کائون پيا بس. وقت حيلي وسيلا ڏيندو روزي مالڪ ڏيندو ڪجهه ڪندي ته ٿيندو نه. پوء مان ڪوشش ۾ لڳو ته پيو آهيان ويندو آهيان نه مزدوريء تي. هاڻ ڪوشش ۾ لڳو پيو آهيان شادي اڳ ۾ ڪري ڪوشش هاڻي ڪندي اڳ ۾ ٻه ٽي روپيا گڏ ٿو ڪريان هاڻي مائي ڇا تي تان ٿي ڪري ظاهر آهي هن سان ڪجهه نڀاء نه ڪيو اٿئي نه. هن سان نڀايان ٿو وڻي به مون کي ڏاڍي ٿي پر هن جو رڳو تيسو هن مائيء سان ته هرڀرو اها گهر ڇو. ۾ ڪجهه ڪونهيس نه پکو اٿس نه اي سي اٿس نه ڪجهه ڪونهيس گهر ۾. اهو به نه اٿس؟ نه نه هڪڙي هن ڇپري ۾ رهايون پيو آ سڀني کي. آهي مان وٽ ته آهي پر هاڻي هڪڙي ڳالهه ٻڌو. ها. هاڻي جيڪڏهن مائي توکي پاڻ وٽ رکڻي آ. ها رکڻي آ. رکڻي ٿي نه؟ ها بلڪل. پنهنجي شوق لاء ٿي نه؟ بابا عشق آ هن سان منهنجو عشق. ائين نه؟ ها. ها پنهنجي شوق جي لاء ڪئي ٿي نه؟ بلڪل. ها ته ڳالهه اها ٿي هاڻي هن کي الڳ ڪمرو ڀلي گهر ٺاهرائي ڏيندين، ان ۾ اي سي به هڻي ڏيندين، ان ۾ ايئر ڪولر به هڻي ڏيندين، اهي سڀ شيون معنيٰ هن کي گهر ۾ هڻي بيڊ به سٺو هجي جيڪو هيئن هيئن ماڻهو گدو هيٺ مٿي معنيٰ باقاعده آرام سان سمهي ته هيئن پاسو ورائي ته رڳو ٽپا پيو ڏي. اهي ڀلا گهڻي جا ملندا؟ اهي بس تنهنجو خرچ ساڍا ٽي کان چار لک تائين ايندو. ملندو ڪٿان؟ اهو سامان ملندو. ملندو ڪٿان؟ اهي هيڏي ڇا بازار ۾. منهنجو ته ڏٺل ئي ڪونهي دڪان، مان ڪڏهن نڪرندو ڏٺل ناهي، مائي وڏي چٽيل آهي، گهڻي گهميل ٿي، هن کي وٺي وڃ، هي پاڻ وٺندي، تون رڳو پئسا کڻ. نه، مطلب آهي ته جيڪا شيء منهنجي ڏٺل نه آهي، مان اوڏي ڇو ويندس، مان چريو ٿيو آهيان ڇا؟ باقي هاڻي مسئلو آهي ته تون وڏيرو آهين، تو فيصلو ڪيو آهي، تو اهو بار منهنجي ڳاٽي ۾ هنيو آهي. پر هاڻ منهنجي برداشت کان ته ڳلو آ، جڏهن چوندا آهن نه ته گاهه گاڏي کان چڙهي وڃي ته پوء گاڏي جو ڪم آ ته بس ڪري سرڪي وڃي. اهو گاهه ڪير کڻندو؟ ڳاٽو ڀڄي پئي ته ڪير مون کي ڇڏائيندو؟ يار هي تڏهن فيصلو ٿو ڪرين. هاڻ مائي مان وٽ ڇڏيندو وڃي معنيٰ بس نه. ڇڏيون ڇو ٿو وڃي؟ تو فيصلو ڪيو آ نه مون کي اهي سامان تون وٺي ڏي نه سڀ. مان کي ڪمرو به ٺهرائي ڏي، اي سي به هڻائي ڏي، اهو سڄو بار تون کڻ نه. اهو ڪي هاڻ زال ته تون هن جي آ نه. زال مان انهيء جي آهيان، فيصلو تو ڪيو آ نه، تو وڏيرو آ نه، وڏيرا بار کڻندا آهن نه. ڏنڊ پوء ڪير مان هر کڻندو آ؟ شيء مان وٺي ڏيان ته مان کي ڪهڙو فائدو؟ فائدو هجئي يا نه هجئي، تون وڏيرو آ نه ته اهي بار توکي کڻڻا آهن نه. ها. ها. تون چوين ٿي توکي مان ته نه نه ڪندس. ها. پوء هلون؟ مان ڪاڏي هلندس واڳون، تون وڃ نه سامان وٺي موڪل مان ڏي. هل ته وٺي ڏيان نه جيڪو ڏسي ڪري جيڪو وڻئي ته وٺي ڏيان نه. هلو هلو هلو. اچ هلو. اچ اچ وٺي ٿو ڏيان. پراتاني گڏهه ڍڪايائين ٿي گاڏي ۾ هل. ها اچ اچ ته وٺي ڏيان. اچ نه هٿ ته ڏي نه. اچ اچ اچ.